يا عاذلي على بكائي دعوني، هيهات تختزن الدموع جفوني، هذه ديار أحبتي قد أقفرت منهم، ووجد غيابهم يضنيني، فمن الفراق بمقلتي دمع وفي. الفراق أمير المؤمنين يقول أشد من الموت. فمن الفراق بمقلتي دمع وفي، قلبي لهيب من لظى سجين، عانيت من زمني أشر خطوبه، وهو الذي من قبل غير أميني. لكن وإن عظمت علي رزية يا بحزت بمجر الضاعنين ما تعظم الرزايا والله ليست كأرزاء بكاها المصطفى، خير البرية علة التكوين. هي ما أتى عبر الزمان مثيلها، يا في الناس رزق ذا أسين وشجون، أعظمها لما مررت على الحسين. يا أبا عبد الله لا يومك يومك سيدي. لما مررت على الحسين وذكره، وقفت بساحات الطفوف ضعوني، فتمثلت عيناي ما فيها جرى. وياي يا من حرق أخبيتين وذبح جنين، كل واحد. علي يطب الكربلاء، يقف أمام ضريح الحسين، أمام التل الزينبي، بين الحرمين، بين المخيم والتل، يستطلع يستذكر هاي الأحداث. هنا ذبح الرضيع، هنا سحق الحسين، هنا جرت زينب، هنا صاحت، هنا سقط أبو الفضل، هذا كفه، هذا رأسه. هذه كلها تتمثل للموالي، تتمثل للمؤمن. ولو صح بيدي والله لأجعلن من كربلاء ساحة، نعم تذكرني بكربلاء في كل لحظة. نعم فتمثلت يا بعيناي ما فيها جرى من حرق أخبية وذبح جنيني، فعلمت أن الدهر قد أخنى على أهل المعالي من بني ياسيني من مبلغون. أم المصاب، أم المصاب، من مبلغون أم البنين رسالة من والدين بشجائه مرهوني، فلتأتي أرض الطيف تنظر ولدها، يا بثاوين بين مبضعين وطعين. وقضوا ضمايا ضمايا كالحسين زعيمهم، ما بللوا أحشاهم بمعيني. وياي وين ما تسمع رد علي، والله ام البنين الأربعة راحوا ضحايا، وظلوا على التربان بالغبرة ضمايا. وريتك تشوف على النهار صاحب الراية، مفضوخ راسه مقطع جروفه يساره واليمين. أم البنين الأربعة المحن دفنهم، ودمهم غسلهم والتراب صاير كفنهم. حافظ اقرا وياي، اقرا وياي. أم البنين الأربعة المحد دفنهم، دمهم غسلهم والتراب صاير كفنهم. ومن الصبيح زينب مشيت للشام عنهم، فوق الهزيل وعافت أم طاعي، تقول بدر الوفا ولا رضعتهم، وعلى حبك يا ابو اليمه طبعتهم. على حب أهل البيت يطبع الولد، ربيه، حبب إليه الحسين، حببوا أمير المؤمنين لأولادكم وعلموهم حب علي. هاي أم البنين ربتهم. وشوف هذا الشعر، هذا هسه قريته أنا. أنا أم الأربعة. هسه قرأت عليكم رحمة الله على الجمري، شقد بكى عيون بي هذا. وهذا الشعر الوراء بدر الوفا ولاد رضعتهم، راح أثبت لك بالرواية بالحقيقة. هذا مو شعر، هاي عقيدة تثبتها بذهنك، لكن أدخلها عن طريق شنو؟ أنت شايف بعض الأمراض مثلا لازم إبرة تأخذ من الوريد، ما تفيد بالعضل، بعضها عن طريق المغذي، بعضها هذا النعي مثل إبرة الوريد يدخل لجسمك بدون كذا وسائط، على طول ويا الدم يمشي، يثبت عقيدتك. اسمع شو تقول أم البنين، تقول بدر الوفا، بدر الوفا ولادي، بدر الوفا ولادي رضعتهم. در الوفا ولاد رضعتهم، رضعتهم، وعلى حبك يا ابو اليمه طبعتهم، ولا على حبك يا ابو اليمه طبعت. ولجل عينك على الزهرة بعتهم، والله لجل عينك على الزهرة بعتهم. وادري وادري المواضي قطعتهم، وتمنيت لك فدوة بعدهم، والله تمنيت لك فدوة بعدهم. أتبعتهم ويكفي فخر زينب نعتهم، والله يكفي فخر زينب نعتهم. تقول أم البنين أربع ولد لجل الزكية، لقدمهم إلك بالطف هدية، والله يا حسين بس كون سالم ترد لي. والله ترد لي أنا ورد لأزرع طريق الغاضرية، والله ورد لأزرع طريق الغاضرية. وعلمتك وأعطيتك وكذا وكذا، سهرت عليك إلى اليوم حل موعد الوفاء، يلا وفي وفي يا يمه. المن الوفاء للحسين. صاحت يا عباس يا يمه اردحاجيك، عندك حاجة الليلة تاخذها من ام البنين، والله تاخذها ان شاء الله تاخذها. يا عباس يا يمه اردحاجيك، اردحاجيك امك ولي حق الربع عليك، يا يمه يا يمه يا يمه بالحسين ما يحتاج اوصيك، اوصيك وخواتك خدر بالله بيك. اويلي يا ويلي زينب ها تريد هاي ام البنين، هاي الحكايه تريدها يما يا والله الخدر زينب يخلي. العباس باخر صولة رجع لزينب، ها يريد يبشر امه، يقول لها يا زينب الي وصيه، انا اريد اوصيك وصيه، اخي احفظي هذه الوصيه من زينب. زينب يا ضوى العين يا اخت المدينه من تطبين، من تطبين والارض المدينه من تطبين، وام الحنينه من تشوفين، من تشوفين صيحي بشارة يا ام البنين، والله صيحي بشارة يا ام البنين، وياي كلكم صيحوا والله يا ام البنين عباس فدوى راح لحسين. الله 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 الله. ولذا لما رجع بن حلمة وهو يصيح قتل الحسين فأدمعي مدرار، ولأن هالمرة تطلع لنصات من الجمع الأكبار الأكبار الأكبار، طلعت مرة تمشي وتعثر، صاحت يا ناعش الخبار، صوتك لعند الصخر فاستوى. وش هالمصيبة، وش هالمصيبة، الله أكبر وأكبر. منين هاي المرأة التي تندب وتصيح؟ قالوا لها هاي عندها ولد أربعة، والله صاحت أنا أم البنين الفارقوني، الفارقوني وراحوا للعراق ونسوني، ويالي وبنصرة عزيز واعدوني. قتل عبد الله ما قلت لك، ما سألتك. قتل عثمان ما سألتك. قتل جعفر ما سألتك. الله أكبر. هنا والله شقلها بعد، شقلها بعد، يمهد لها بالخبر، يقول من جتال عباس اشتقولين، اشتقولين، التوت وتقول قلب قرة العين، ويا ويا بدق على راسه وصايا يا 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 أبا عبد الله. راحت أم البنين، راحت أم البنين، وقفت على الباب ما خلت الخادمة تدخل، ما عرفت من خلف الباب. من أنت مولاتي؟ منعت، قالت أنا أم العزاء. آخذ من وقتك دقيقتين. أنا أم العزاء، أنا شريكة جنب المصاب. سمعت زينب الصوت من خلف الباب، صاحت وياها وياها، خل نصيح ويا زينب نتلقى أم البنين. صاحت يا الفواطم فكن الباب، أو تلقى شركتنا بالمصاب، هاي أم البنين ونسل ناطق، راح لها شبوغ الأربع حساب. دخلت أم البنين. ام البني العراقية شاد حزامها وصاحبة مصيبة وعادت العراقية من الطب قلب مفجوع، ما تصيح باسم اولادها، ما تصيح باسم صاحب المصيبة، تصيح باسم العزيز باسم الحبيب. دخلت صاحت وياها وحسينا وولداه وسيداه ومولاه. يا زينب يا ضوى العين وين لك يا زينب؟ والله لبت هم البنين تقوم وتطيح، وين اهلك يا زينب؟ وين ما قامت تتلفت بين النسوان. ام البنين قعدين قالت لا، امعي قالت لا، صيحي قالت لا، اريد صاحبة المصاب. من تبحثين عمن تريدين عمن تبحثين؟ قالت اين زينب. اش كثر الوقت مغير زينب، غيرتني حوادث الطف حتى اصبح العارفون بي ينكروني. ليش ما عرفتها تقمانة زينب اللي يحجون عني عمي وسليات المصايب ما سلني. اريدكم كلكم تقرون هذا البيت، مصايب حسين اللي غيرني. والله مصايب حسين اللي غيرني. سمع زهراء كلهم يقرون ترى، مو بس انا وياهم اقرا، سجلين وياهم. قعدت ام المصايب زينب وين الحسين؟ زينب وين اخوته؟ سؤالين اسالك يا زينب واسالكم الدعاء. انا قلقه يا ام المصايب. ابو فاضل من جيتنا وقلت لعطشانات ايش سوى؟ انجدك على راعي المحن المحن سوى الخواتم النخل. ترى وليد غريب وليد شجاعة وبيه ظنه، وان كان ما راضين عنه اروح الكربلاء وحليب الرضع منه لحر منه والله. قالت يا يما وفى اخواني ما قصرت. ارتاحت ام البنين هنا لما ارتاحت من اولادها. بس بيت اقرا لك هذا شويه واسالك الدعاء. هنا زينب شويه واقفه وما عرفتها، اكو بنيه واقفه ورا ام البنين تجرها من عبايتها، جده جده. التفتت ام البنين شافت العليله واقفه، قالت لها ماذا تريدين يا بنيه؟ قالت لها يا جده انت ما عرفتي عمتي زينب وانت عايشه وياها سنين، شو اني هم ادور على اختي رقيه ما اشوفها. اخاف هم متغيره. زينب يا زينب شو رقيه ما شفتها ما شفتها ما شفتها. العليلة دوم تنشدنا على ختها، والله خاف المصايب غيرتها بين البنات وما عرفتها. المصيبة يا أبا عبد الله تقلنا ودمعتها تكتها بالشام يا يمة تفندها. تزعل علينا ام البنين اذا ما نقرا هذا البيت، بيت الدعاء. صاحت ولا جا ولا جا وانا ام الاربعه الراحه ولا جا. ولا جاووا عليهم أرض ما تلمني، ولا جاو ابو فاضل عبد الله جعفر عثمان، ولا جو يما ايش كثر ونوا على الغبرة على الغبرة، ولا جو ارفعوا راس الجهاد الغاضري، وين ارفعوا راس الجهاد الغاضري.